ہاں سئیں، اساں سݨی ڳالھ کریندے پئے ہیں۔ جی۔ کوڑ سچ اللہ دی ذات ڄاݨدے۔ بے شک۔ فتح مند مولوی، علی سوداگر، اے دوست ہن بچپن توں۔ ٹھیک سئیں۔ انہاں دی دوستی وی ہئی تے نال ہک ٻئے نال پیار محبت، ہک نہ آوے ہا، ݙوجھا اوندا پتہ کرے ہا۔ اچھا سئیں۔ ایویں گزردی رہی۔ ہک ݙیہاڑے فتح مند مولوی جیڑھا او غریب ہئی، علی سوداگر وݙا سارا بندہ ہا، سوداگریاں کریندا ہا۔ اچھا سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اڄ اساں روہی چولستان اچ اے چک نمبر 3 ڈی آر بی اچ موجود ہیں۔ اساݙے نال سرائیکی وسوں دا، روہی چولستان دا قصہ کرݨ والا ہک نواں درویش نال ہے، اساݙا بزرگ چاچا حاجی بشیر احمد شیخ انہاں دا ناں ہے۔ انہاں کنوں آؤ اڄ اساں قصہ سݨدے ہیں اور کجھ تھوڑی پہلے انہاں کنوں انہاں دا تعارف، حال احوال گھندے ہیں، ول اوندے بعد قصہ سݨدے ہیں۔ چاچا سئیں، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے تہاݙا؟ الحمدللہ۔ ٹھیک ہے وے؟ کرم ہے مالک دا۔ خیر نال ہے وے؟ الحمدللہ۔ اچھا، اے ݙسو چاچا سئیں، قصہ تساں کݙاں کنوں کرݨ پیو؟ میں سئیں اے بچپن کنوں۔ ٻلپݨ کنوں۔ جی۔ اے ݙسو کہ بچپن کنوں تہاکوں شوق ہا یا ایویں دیکھا دیکھی اچ کوئی سکھیو ہے؟ شوق ایویں مطلب ہے کہ سارے بزرگ جیڑھے ہن نا، صحیح۔ ایویں رات کوں ٻہن ہا، اچھا۔ مجلس کرن ہا، تے ول کہانیاں قصے ای شروع توں کریندے ہن۔ صحیح۔ ول ساکوں سݨݨ دا بڑا شوق ہئی بچپن توں۔ اچھا، تساں اے قصہ کرݨ کہیں کنوں سکھیا یا سݨ سݨ تے قصہ کرݨ پئے ڳیو؟ اے سئیں ہک ملنگ ہئی ٹاہلی محلے دے وچ۔ ٹاہلی محلہ بہاول پور؟ بہاول پور۔ اچھا سئیں۔ اوندے ناں ہئی اپݨا غلام محمد ملنگ۔ اچھا سئیں۔ ایسی او تویت دھاڳے دا کم وی کریندا ہئی۔ ٹھیک۔ او ول اتھاں علاقے چ پھردا ہا نا، تے ہوندے نال ساݙی دعا سلام بݨی۔ اچھا سئیں۔ ول ہوں ویلے میݙی رہائش اتھاں ہئی جگیر بھٹی ڈھاری۔ اچھا سئیں۔ میں ول ساری تریخ کھݙی دا کم کرنا۔ اچھا۔ کراں ہا، شام کوں جیویں کھݙی بند کراں ہا، سائیکل تے چڑھاں، بائی سائیکل ہوندا ہا۔ اچھا سئیں۔ میں ٹاہلی محلے چلا ونڄاں۔ اچھا سئیں۔ اے رات کوں اتھاں کرے اوں کنوں قصہ سݨاں ہا۔ ٹھیک ہے۔ ہاں۔ اچھا، اے ݙسو کہ تساں اے ݙسیندے پیو کھݙی دا کم کریندے ہاوے۔ ہاں جی۔ اے جیڑھا روہی چولستان اچ شالاں بݨدیاں؟ شالاں بݨدیاں، او سئیں۔ اچھا، او چوکھے عرصے توں کم کریندے پیو؟ او سئیں میں جوں بچپن توں ول کم کرݨ لڳا نا۔ مطلب تہاݙے ابے ݙاݙے دا ایہو کم؟ میرے ݙاݙے پڑݙاݙے توں اے کم ہے۔ ایہو کم، ہاں۔ اچھا، ماشاءاللہ۔ روہی چولستان دی شال، اگر کہیں سنگتی پاتی ہے تاں اوکوں پتہ ہے کہ او کیجھی سوہݨی ہوندی ہے، کتنی گرم ہوندی ہے۔ اور انشاءاللہ او چاچے حاجی بشیر احمد سئیں توں کݙہیں اوں حوالے نال ہی انہیں نال کوئی ہک ادھ ولاگ کریسوں۔ اڄ انہاں کنوں قصہ سݨدے ہیں۔ چاچا سئیں، کیڑھا قصہ سݨویندے پئے ہو؟ قصہ اساں سݨویندے پئے ہیں سئیں تہاکوں ہک مولوی، جی۔ مند سوداگر۔ اچھا سئیں۔ انہاں دی ہک اساں ہسٹری سݨی ہے۔ ٹھیک۔ او تہاکوں سݨویسوں، سݨی سݨویسوں۔ اچھا۔ اللہ بہتر ڄاݨدے۔ ہاں سئیں، اساں سݨی ڳالھ کریندے پئے ہیں۔ جی۔ کوڑ سچ اللہ دی ذات ڄاݨدے۔ بے شک۔ فتح مند مولوی، علی سوداگر، اے دوست ہن بچپن توں۔ ٹھیک سئیں۔ انہاں دی دوستی وی ہئی تے نال ہک ٻئے نال پیار محبت، ہک نہ آوے ہا، ݙوجھا اوندا پتہ کرے ہا۔ اچھا سئیں۔ ایویں گزردی رہی۔ ہک ݙیہاڑے فتح مند مولوی جیڑھا او غریب ہئی، علی سوداگر وݙا سارا بندہ ہا، سوداگریاں کریندا ہا۔ اچھا سئیں۔ اوندی گھر والی آکھی، بھلا تھیوی، اپݨا جو ٹکر پورا نی تھیندا۔ صحیح۔ توں مطلب ہے کہ ہیں علی سوداگر نال، تیݙا دوست وی ہے، بھرا ہے، ایندے نال چلا ونڄ۔ صحیح۔ اے جو ٻاہر سوداگری تے ویندے۔ اوں آکھیا، بھلا تھیوی، تیں بڑی اچھی صلاح ݙتی ہے۔ صحیح۔ میں اوندا پتہ کرینا۔ ٹھیک ہے۔ او شام کوں علی سوداگر دے گھر پہنچ ڳیا۔ علی سوداگر نے اوندا استقبال کیتا۔ بھائی، کیویں اڄ دل منگ پئے؟ صحیح۔ اوں آکھیا، سئیں ول میں ملݨ آیا، ونڄاں بھرا کوں مل آواں۔ صحیح۔ تے ڳالھ اے ہے کہ کاکا، جس ویلے ہݨ توں سوداگری تے ونڄیں، میکوں نال گھن ونڄیں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، یار، میݙا تاں ول دل بڑا خوش رہسی۔ صحیح۔ آپاں ݙو بھرا کٹھے رہسوں۔ صحیح۔ جتھاں کر میں چکر لینا، صحیح۔ اتھاں کر جتھاں توں ہوسیں، میکوں چکر نہ لاوݨا پوسی۔ صحیح۔ توں میݙا بھرا جو ہیں۔ ٻانہہ ٻیل بݨ ویسی۔ ہاں، بالکل۔ ایسی ڳالھ اتھاؤں کر انہاں دی اے پکی تھی ڳئی۔ اوں آکھیا، جس ویلے میں ویساں، نوکر کوں بھیجیساں، تیکوں سݙ آسی۔ ٹھیک ہے۔ علی سوداگر نے جس ویلے قافلہ تیار کیتا تاں فتح مند مولوی کوں اوں نوکر کوں بھیج تے سݙا گھدا۔ ٹھیک ہے۔ او تیار ہے، گھر دی پارت شفارت گھر والی کوں ݙے تے چلا ڳیا۔ علی سوداگر نال قافلے نال تیار تھی ڳیا تے پہنچ ڳیا اپݨی منزل مقصود تے۔ صحیح۔ انہاں کوں 2 ݙینہہ لڳے، 4 ݙینہہ لڳے، 10 ݙینہہ لڳے۔ اتھاں جس ویلے ڳئے تاں مغرب the time تھیوندا پیا۔ ٹھیک۔ فتح محمد مولوی آکھیا، علی سوداگر۔ اوں آکھیا، جی سئیں۔ اوں آکھیا، میکوں نماز دی بچپن توں عادت ہے۔ ٹھیک ہے۔ نماز تاں اتھائیں وی گزار سڳدے ہیں، لیکن شہر نزدیک ہے، تیݙی اجازت ہووے تاں میں جماعت نال پڑھ آواں۔ صحیح۔ اوں آکھیا، فتح محمد مولوی، نماز دا جتھاں ٹائم تھیوے، توں جماعت نال وی پڑھ سڳدے ہیں اور جتھاں کم ہووے اتھائیں روک سڳدے ہیں۔ ٹھیک ہے۔ تیکوں اجازت۔ صحیح۔ فتح محمد مولوی مسجد وچ ڳیا، مسجد وچ کوئی بندہ نظر نہ آیا۔ اوں ݙٹھا کہ اذان the time تھی ڳئے، اوں ویلے گھڑیاں ٹائم اے کائنا ہوندے ہن۔ انہاں ایویں اندازے توں معلوم کیتا کہ اذان the time تھی ڳئے، اوں اذان آکھی۔ صحیح۔ نال ہک ہمسایہ بندہ، گھر والا، او بھڄدا آیا، پچھوس، بھئی توں کون ہیں، کتھوں آئیں؟ اوں آکھیا، میں بھئی ایݙوں آیا ہاں نماز پڑھݨ واسطے، بندہ کوئی کائنی۔ انہاں آکھیا، سئیں مولوی کائنی، ہر کوئی جیویں جتھاں ٹائم تھیندے پڑھ گھندے۔ صحیح۔ او ݙو بندے انہاں جماعت دا سئیں انتظام کر کے اوں تکبیر آکھی، اوں جماعت کرے، او نماز تھی ڳئی۔ نماز توں بعد اوں آکھیا، بھئی توں ایویں کریسیں، آپدے قافلے چ نہ ویسیں، صحیح۔ لنگر پاݨی تیکوں میں کروینا۔ صحیح۔ عشاء دی نماز پڑھ تے ول ونڄیں پیا۔ صحیح۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ فتح محمد مولوی ٻہہ ڳیا، عشاء the time تھیا، ول اذان آکھی، ول کوئی ݙو ترے بندے سݨ تے آ ڳئے، مغرب کوں اذان تھئی ہے، ہݨ تھیندی پئی ہے، کوئی مولوی شک نہیں تاں آ ڳئے مسجد وچ۔ صحیح۔ او ݙو چار بندے کٹھے تھی کے جماعت کرے، اوں توں بعد اوں ہمسائے جیڑھا پہلے اوندے کول آیا، اوں آکھیا، بھئی توں سویرے نماز تاں پڑھسیں۔ صحیح۔ ہݨ رات دا تاں کم کائنی کرݨا۔ صحیح۔ توں سویرے چلا ونڄ، لنگر پاݨی تیکوں کرا ݙتے۔ صحیح۔ اے منجی بسترا ݙینا سم ونڄ، صحیح۔ سویرے نماز پڑھا تے ول چلا ونڄ۔ ٹھیک ہے۔ سویرے جس ویلے اذان تھئی نا، اوں شہر دا جیڑھا بادشاہ اوں سݨیا تاں او جماعت تے شامل تھی ڳیا۔ ٹھیک ہے۔ نماز توں بعد اوں نے پچھا، ہاں بھئی توں کون ہیں، کتھوں آئیں؟ اوں نے ݙسیا، ایویں علی سوداگر ہے، سوداگری تے آئے، میں اوندے نال مزدور ہاں، تے میکوں اے نماز دی عادت ہے، تے میں اتھاں تہاݙی مسجد وچ تشریف گھن آیا۔ اوں آکھیا، سئیں مولوی، ساݙا بڑا دل خوش تھئے، تساں اتھاں آوݨ نال ساݙی تاں مطلب ہے کہ ادھی زندگی ودھ ڳئی ہے، صحیح۔ ساݙی تاں مسجد ویران پئی ہے تھی۔ صحیح۔ تساں مہربانی کرو، ایویں جو بھئی ساݙی مسجد کوں آباد کرو، ایندے وچ جماعتی کراؤ، ٻالاں کوں پڑھاؤ۔ صحیح۔ جیڑھی مزدوری علی سوداگر ݙیسی، او میں ݙیساں۔ ٹھیک ہے۔ اوں نے آکھیا، بھئی میں ایویں پکی نہیں کرݨا تہاݙے نال۔ صحیح۔ علی سوداگر کوں میں اجازت گھن آواں۔ صحیح۔ او بھڄ پیا۔ فتح محمد مولوی ڳیا اتھاں کر علی سوداگر پچھا، توں نماز پڑھݨ ڳیا ہوئیں، رات نہیں آئیں، کھاݨا نہیں کھادی؟ اوں آکھیا، سئیں ایویں ڳالھ تھئی ہے میرے نال۔ انہاں آکھیا جی بھئی تساں نماز عشاء دی پڑھاؤ چا، ول عشاء دی پڑھائی تے انہاں آکھیا صبح دی پڑھا تے ونڄا ہے پئے۔ صحیح۔ میں ہیں واسطے رہ ڳیا۔ تے ہݨ میکوں بادشاہ نے آکھے، تساں ایویں کرو، ساݙا امام بݨ ونڄو۔ صحیح۔ تے میں مزدوری جیڑھی علی سوداگر ݙیسی، او میں ݙیساں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اوں علی سوداگر نے آکھیا، اوں آکھیا، ٹھیک ہے۔ اوں آکھیا، بھئی ڳالھ ایویں ہے، تیکوں او کم سوکھا ہے۔ میں اتھاں ٻیا مزدور کر گھناں۔ ٹھیک ہے۔ تساں اے امامت سنبھال گھنو۔ صحیح۔ او سئیں فتح محمد مولوی چلا ڳیا۔ ٹھیک ہے۔ بادشاہ کوں آکھیا بھئی میں اڄ توں بعد تہاݙی مسجد دا خطیب تھی ڳیاں۔ ہاں سئیں۔ تے ٻالاں کوں بھیڄوسو، میں مطلب ہے کہ تہاکوں نماز وی پڑھیساں، ٻال وی پڑھیساں۔ ٹھیک ہے۔ القصہ علی سوداگر کوں ہک ڳالھ آکھ آیا کہ جس ویلے گھر تہاݙی واپسی تھیسی نا، ہوں ویلے تساں میکوں گھن ونڄائے، چیتا نہ لہا ݙیوائے۔ ٹھیک ہے۔ میں ول اتھائیں ٻیٹھا رہاں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا بھئی گھن ویسوں۔ کجھ ݙینہہ توں بعد جس ویلے انہاں دا قافلہ واپسی تیار تھیوݨ لڳا تاں انہاں نے بندہ بھیڄا، فتح محمد مولوی، بھئی سویرے تیاری ہے۔ اوں آکھیا ٹھیک ہے۔ اوں رات دا ول بادشاہ کوں عرض پیش کیتی کہ سوہݨا، او قافلہ تیار ہے، میکوں اجازت۔ ٹھیک ہے۔ اوں آکھیا یار ساݙی مسجد دی رونق چنڳی بݨی کھڑی ہئی۔ فتح محمد مولوی، علی سوداگر تیݙا بندہ دل پرتا ہے؟ اوں آکھیا جی ہا، میݙا بھائی ہے، بچپن توں ساݙی دوستی ہے۔ اوں آکھیا ول امان تیݙے گھر پڄ ویسی؟ ٹھیک ہے۔ اساں جیڑھی شے تیکوں ݙیوں گھر واسطے خرچہ، او پڄ ویسی؟ اوں آکھیا جی ہا، پڄ ویسی۔ اوں نے ترے لال 500 روپے انعام کیتا۔ اچھا سئیں۔ اوں آکھیا گھر بھیڄ ݙیو۔ ٹھیک ہے۔ سݨ سئیں، کیونکہ تیݙے ٻالاں دی پریشانی دور تھی ویسی۔ ٹھیک ہے۔ تساں 6 مہینے ٻیل آؤ۔ صحیح۔ سݨ سئیں۔ صحیح۔ 6 مہینے توں بعد ٻچے پڑھ ویسن، تہاکوں اجازت۔ ٹھیک ہے۔ اساں گھر پڄیسوں۔ ٹھیک ہے۔ فتح محمد مولوی ترے لال 500 روپے گھن تے بھڄ پئے، بڑے خوش تھئے۔ علی سوداگر کوں ونڄ کے انہاں اے حال سݨایا کہ بھئی ایویں کرو، اے جیڑھے نا ترے لال 500 روپے میݙے گھر ݙے ݙیوائے۔ ٹھیک ہے۔ میکوں بادشاہ نہیں آوݨ۔ ٹھیک ہے۔ اوں آکھیا فتح محمد مولوی نے جیلے علی سوداگر کوں، علی سوداگر آکھیا بالکل ٹھیک ہے سئیں، تہاکوں اے اچھا خزانہ لبھ ڳئے۔ ٹھیک ہے۔ تے تساں ایکوں نہ چھوڑو، انہاں کوں ناراض وی نہ کرو، نالے ثواب، نالے روزی۔ ٹھیک ہے۔ ݙوہیں کم۔ فتح مند مولوی واپس آ ڳیا، علی سوداگر اتھوں روانہ تھی ڳیا۔ جس ویلے او گھر پہنچا تے گھر ونڄ تے اوندے دوست ہن، انہاں کوں نوکر کوں بھیڄے، ونڄ کے انہاں کوں سݙ۔ صحیح۔ او سݙیج آئے، ترائے بندے آ ڳئے، انہاں کوں آکھیس بھئی ڳالھ ایویں، فتح مند مولوی کوں ڄاݨدے ہاوے؟ انہاں آکھیا سئیں او تہاݙے نال نہ ڳیا؟ ٹھیک۔ اوں آکھیا ہاں جی ہاں نال ڳیا۔ اوں آکھیا ول کیا تھئے؟ اوں آکھیا بھئی ایویں ڳالھ ہے، او اتھائیں رہ ڳئے امام مسجد دے، تے میکوں ݙتے نس 3 لعل 500 روپیہ۔ ٹھیک ہے۔ بھئی میݙے گھر ݙے ݙیویں۔ ٹھیک ہے۔ کیونکہ حالات ہن اوہو جے۔ صحیح۔ تے فضلیں کوں او ٻال مکر نہ ونڄن۔ صحیح۔ اے امان بھئی ساکوں تاں ݙتی کائنی اس۔ صحیح۔ میں تہاکوں ایں واسطے سݙے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا اچھی ڳالھ ہے یار، بڑی مہربانی علی سوداگر۔ اوں آکھیا ایویں کرو، اے 500 روپیہ تساں گھن گھنو، 3 لعل میں ہضم کرݨے۔ ٹھیک ہے۔ جیلے فتح مند مولوی آسی، تساں اے گواہی ݙیوݨی ہے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا سئیں علی سوداگر، اے کیویں موضوع بدلا ݙتے وے؟ ہݨ اکھیندے پیا وے اوندے امان گھر ݙیسوں، ول ایویں تھیندا پئے۔ اوں آکھیا ہا جی ہا، تہاکوں میں سݨائی تے پئے پوری ایمانداری نال۔ صحیح۔ تے ول ہݨ اپݨا اے اتفاق تھیندا پئے ݙوجھی طرح۔ تساں 500 تہاݙے، اوں آکھیا 500 وی نہ ݙے، اساں میاں گواہی ݙیسوں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا نہ، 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 اے 500 مٹھائی ہے تہاݙی۔ ٹھیک۔ او 500 چا تے او چلے ڳئے۔ علی سوداگر اپݨے گھر، فتح مند مولوی اتھاں ٻال ٻیٹھا پڑھیندے، ݙینہہ گزردے پئن۔ 6 مہینیاں توں بعد اوں بادشاہ کوں آکھیا، تہاݙے ٻچے پڑھ ڳئن، میکوں اجازت۔ ٹھیک ہے۔ اوں سئیں، اوں آکھیا، تیݙے ٻال چوکھے ہن؟ اوں آکھیا، سئیں، میݙے ݙو ٻال ہن، ہک نکی، ہک نکا۔ ٹھیک ہے۔ گھر والی او وی ہے۔ صحیح۔ اوں سئیں اوندی گھر والی دے کوئی ݙو جوڑے، کوئی ٻالاں دے جوڑے، اوں مولوی دے جوڑے، اوں بادشاہ نے اوندے کپڑے شپڑے تیار کر تے نوکر کوں آکھیا، گھوڑی تے ٻلہا، اینکوں ٹیشن توں ونڄ تے گݙی تے ٻلہا۔ ٹھیک ہے۔ اے اپݨے گھر ونڄے۔ صحیح۔ جیڑھا کوئی انعام کنعام اوں ݙتا، اوں اپݨا جیب وچ پایا، او اتھوں روانہ تھی ڳیا۔ جس ویلے گھر آیا تاں ݙٹھوس حالات گھر دا، تے او تاں اونویں ککھاں دی کلی جیویں ہئی، اونویں ہئی۔ ٻال حال کنوں بے حال، کپڑے پھٹے پراݨے، اوندی گھر والی ٹاکیاں لا لا تے پیٹ کڄی ودی ہوئے۔ صحیح۔ اوں گھر والی کوں سݙیا۔ اوں آکھیا، او بھلا تھیوی، میں تیݙو امان بھیڄی، کس واسطے بھیڄی؟ اوں گھر سانبھ تے رکھ ݙیویں۔ صحیح۔ تساں اوکوں استعمال اچ کیوں نہیں آندا؟ صحیح۔ میں پیسے بھیڄن، لعل ترائے بھیڄن۔ اوں آکھیا، بھلا تھیوی، میݙے کول کوئی شے کائنی۔ صحیح۔ اوں آکھیا، ݙیکھ گھن، علی سوداگر میݙا دوست ہے، میݙی بچپن دی اوندے نال دوستی ہے، میݙی دوستی نہ خراب کر ݙیویں۔ اگر تیکوں امان ݙے ڳئے، توں کھا ڳئیں، جیݙے کیتی، میکوں سدھی ڳالھ کر۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، بالکل میں سدھی کریندی پئی ہاں، علی سوداگر میݙے کول کائنی ہے۔ صحیح۔ میݙے کول امان نہیں پہنچی۔ ٹھیک ہے۔ اوں ایویں کوئی اوکھا پکھا تھیوݨ لڳ ڳیا گھر والی نال۔ او میݙی دوستی ہے، اڄ تئیں علی سوداگر میݙے نال ایویں نہیں کیتی، تے توں کوئی چکر چلائی ٻیٹھی، توں فریب توں فریب کریندی پئی، میکوں سدھی ݙس۔ اوں آکھیا، بھئی، میں اے سال تھی ڳئے، سال کنوں بعد آئیں، ایں حال نال میں وقت گزریندی پئی ہاں، میݙے کول 3 لعل 500 روپیہ ہووے تے میں ایویں ہوواں؟ صحیح ہے۔ ہیں؟ ہاں، میݙے کول کجھ ہووے ہا تاں میں ایویں بے بھل برا بھلا کجھ گھر والے کوں آکھݨ لڳی، تو اونکوں کوئی تھپڑ شپڑ اوں مارے، اوں دھاڑ دھاڑ کیتی، ہمسائے کٹھے تھی ڳئے۔ ٹھیک۔ انہاں آکھیا، بھئی مولوی صاحب، کیا ڳالھ ہے؟ صحیح۔ کیوں ایویں پیا کرنے؟ اوں آکھیا، ایویں ڳالھ ہے۔ صحیح۔ میں 3 لعل 500 روپیہ علی سوداگر دے ہتھ بھیڄے، اے ہݨ میکوں ݙسیندی نہیں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، توں اینکوں میکوں کجھ نہ آکھ، ہو سڳدے وݙا سارا بندہ اینکوں چیتا لہہ ڳیا ہووے۔ صحیح۔ توں علی سوداگر کوں تاں مل۔ صحیح۔ اوندے کول پچھ۔ صحیح۔ خیر بھئی ٹر پیا، اتھاں پڄ ڳیا۔ علی سوداگر نے ݙٹھا فتح مند مولوی آندا پئے، اٹھی تے اڳوں ݙو قدم اونکوں ملیا۔ صحیح۔ یار، کݙاں آئیں؟ اوں آکھیا سئیں، میں ہݨے آیاں۔ اوں آکھیا، ول میݙا حق بݨدا ہا تیکوں آ تے ملاں ہا۔ صحیح۔ توں 6 مہینے دے بعد یار میݙا دوست توں آئیں پردیس اچوں، تے تساں میݙے پیغام بھیڄو ہا، میں ملاں ہا۔ اوں آکھیا، کوئی ڳالھ کائنی، تساں مہربانی تہاݙی، تے باقی اے ہے کہ میں تہاکوں امان ݙتی ہی، تساں یار میݙے ٻالاں دا خیال نہیں کیتا۔ صحیح۔ اوں آکھیا، بس، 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 بس۔ فتح مند مولوی، میݙے تے اگر تیکوں یقین ہوندا، گھر والے دے آکھے لڳ تے میݙے کول ایں کم واسطے نہ آویں ہا۔ ٹھیک ہے۔ ہاں سئیں، ہݨ ونڄ بھئی نوکر کوں آکھݨ لڳا، انہاں بندیاں کوں سݙا۔ ٹھیک ہے۔ او گواہ سݙیج آئے، انہاں کوں آکھیس، میاں جیویں میں امان ایندے گھر پہنچائی ہے، اینکوں فتح مند مولوی کوں سݨا ݙیو۔ ٹھیک ہے۔ او نوکر ٻولیا ہک، اوں آکھیا بھئی اساں اے ترے ڄݨے نال ہاسے، ساکوں ایں سݙے علی سوداگر نے، ایں آکھیا بھئی 500 تے ترے لعل۔ اے فتح مند مولوی میکوں ݙتا، اوندے گھر امان ݙیوݨی ہے، میݙے نال چلو۔ اساں سئیں ایندے نال ڳئے ہیں، ونڄ تے ہکل ماری ہے، تیݙے گھر والی اندروں نکلی ہے، اونکوں اساں اے 500 روپیہ سکے ہوندے ہن، اوں کپڑے دا پاند ایویں وچھائے چا، اے 500 روپیہ، ترے لعل اونکوں ݙتے، او چا تے اندر وڑ ڳئے، اساں واپس آ ڳئے۔ ٹھیک ہے۔ علی سوداگر نے آکھیا، اے فتح مند مولوی ہے، تساں کوں قرآن چا تے گواہی ݙیوݨی پوسی۔ ایویں نہیں، زبانی کلامی اے کائنا منیسی۔ ٹھیک ہے۔ فتح مند مولوی ہتھ جوڑ تے اٹھی کھڑا۔ اوں آکھیا، علی سوداگر بس، ڳالھ مک ڳئی۔ اے ہے کہ بھئی قرآن چویا تھی۔ ٹھیک ہے۔ جو گواہ نے آکھ ݙتے، میکوں اڳے وی ایویں شک ہا کہ میݙے گھر والی کوئی فراڈ کیتی کھڑی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ول توں اپݨے گھروں تلاش کر۔ واپس آ ڳیا۔ واپس آیا اوں تاں ݙنڈکا چھکیا۔ اوں حال حال کیتی، بندے کٹھے تھی ڳئے۔ ہاں بھئی، کیا ڳالھ ہے؟ اوں آکھیا، بھئی، او تاں گواہ ہن اوندے، او تاں قرآن چاوݨ کوں تیار تھی ڳئے۔ ٹھیک ہے۔ اے میݙی قرآن ہی میں چواواں، جرم ہی میں کراں، اے ساریاں سزائیں میکوں ݙیندی پئی، ہیندی وجہ توں تھیندا پئے جیڑھا کجھ۔ ٹھیک ہے۔ ایں کیوں ایویں کیتے، میکوں سدھی ݙسے۔ اوں آکھیا، میاں ڳالھ ایویں، اساں ایں مائی کوں ݙٹھے توں ڳئے نا۔ ایں نے لوکاں دی مزدوری کیتی ہے، محنت مزدوری کر کے تیݙے ٻالاں کوں کھوا تے سمایس، آپ بکھی ستی۔ ٹھیک ہے۔ ایں حالات نال وقت گزریندے ہویاں ساکوں معلومات ہے، ایندے کول ترے لعل 500 روپیہ ہوندا، ایویں وقت کائنا گزاریا۔ صحیح ہے۔ اے عورت ہے، مرد نہیں۔ صحیح ہے۔ صحیح۔ ول بھئی کیا کراں میں؟ اوں آکھیا، جہان بادشاہ ہے، توں ونڄ کے اونکوں درخواست ݙے۔ ٹھیک ہے۔ علی سوداگر کوں سݙیسی، اوندی سچی عدالت ہے، او تیکوں وصول کر ݙیسی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ کیڑھا بادشاہ کوں درخواست ݙے؟ جہانو بادشاہ۔ جہانو بادشاہ۔ فتح مند مولوی کوں درخواست انہاں لکھ ݙتی۔ ٹھیک۔ او چا تے بھڄ پیا۔ 2 میل سفر ہا، 3 ہا، اتھاں پہنچا۔ اتھاں کر جہانو بادشاہ کوں درخواست پیش کیتی۔ انہیں آکھیا، فتح مند مولوی سویرے 8 وڄے آ ونڄیں۔ ٹھیک ہے۔ تیݙا فیصلہ ہوسی۔ ٹھیک ہے۔ واپس گھر آ ڳیا۔ جہانو بادشاہ نے بندہ بھیڄا علی سوداگر کوں گواہ گھن تے بھئی سویرے 8 وڄے پہنچ۔ عدالت وچ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے سئیں۔ سویرے سئیں رات دی فتح مند مولوی کوں نیندر نہ آئی، ول اندھارا کھڑا، اٹھی تے بھڄ پیا نماز پڑھ تے۔ اتھاں جلے جہانو بادشاہ دی کچہری وچ پڄ ڳیا۔ او علی سوداگر وی آ ڳیا گواہ گھن تے۔ ٻہہ ڳئے۔ پہلی آواز فتح مند مولوی کوں پئی۔ فتح مند مولوی حاضر ہے، جی ہا سئیں، ہتھ ٻدھ تے اٹھی کھڑا، جناب۔ اوں آکھیا بھئی توں ترے لعل 500 روپیہ کیکوں ݙتا ہاوی؟ ٹھیک ہے۔ اوں آکھیا سئیں میں علی سوداگر کوں ݙتا۔ او کݙوں آندا ہاوی؟ اوں آکھیا سئیں میں ایویں امام مسجد میکوں بادشاہ نے کھڑایا، میں اوندے ٻال پڑھائے، جماعت کرائی، نماز پڑھائی، سال پورا میں اتھاں لائے۔ اے میکوں ترے لعل 500 روپیہ ݙتا، اوں آکھیا توں 6 مہینے ٻئے لا۔ ٹھیک۔ تے ول توں چلا ونڄ۔ ٹھیک ہے۔ ساݙے ٻال ادھے نہ رہ ونڄن۔ ٹھیک ہے۔ میں سئیں کوں ترے لعل 500 روپیہ علی سوداگر کوں ݙتا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا بھئی جیلے علی سوداگر کوں پیسے ݙتے ہنی، اے بادشاہ تیکوں ترے لعل 500 روپیہ ݙتا ہا، ہاں۔ اوں ویلے ݙینہہ ہئی رات ہئی؟ ٹھیک ہے۔ اوں آکھیا ݙینہہ ہا۔ اوں آکھیا تیں اڳے ݙٹھے ہن لعل کہ پہلی دفعہ او ݙٹھے ہن؟ اوں آکھیا سئیں پہلے کئی دفعہ ݙٹھے ہن۔ ٹھیک۔ لعل صحیح ہن؟ اوں آکھیا جی ہاں۔ اوں آکھیا ول تیں کیݙے کیتے؟ میں علی سوداگر کوں ݙتے۔ اوں آکھیا ٹھیک ہے، ٻہہ ونڄ۔ ہاں بھئی علی سوداگر حاضر ہے، اٹھی کھڑا۔ ہاں سئیں، فتح مند مولوی ترے لعل 500 روپیہ تیکوں ݙتا؟ ٹھیک۔ اوں آکھیا جی ہا سئیں۔ ٹھیک۔ کیویں، ݙینہہ ہئی رات ہئی؟ اوں آکھیا ݙینہہ ہا سئیں۔ اوں ول تیں کیݙے کیتے؟ اوں آکھیا سئیں گواہاں توں پچھو۔ ٹھیک ہے۔ او ول ٻہہ ڳیا، گواہاں کوں سݙیو نے۔ سݙیو نے، آواز پئے ڳئی، او اٹھی کھڑے تریہے ڄݨے۔ ہاں بھئی، ترے لعل 500 روپیہ علی سوداگر کیݙے کیتا؟ ٹھیک ہے۔ اوں آکھیا سئیں ایویں اپݨے گھر آئے، ساکوں سݙیسی، اساں آ ڳئے ہیں۔ انہاں آکھیا بھئی فتح مند مولوی میݙے نال ڳیا، او اتھائیں رہ ڳئے۔ اے امان ݙتی ہیسی، تساں میݙے نال چلو، میں ایندے گھر ونڄ تے ݙے آواں۔ ٹھیک ہے۔ اے ترے لعل 500 روپیہ ساکوں کپڑے دے وچ ٻدھ ݙتے، اساں مونڈھے تے چا رکھے، ایندے نال ڳئے ہیں، اتھاں ونڄ تے آواز ݙتی، ایندے گھر والی ٻاہر نکل آئی ہے، ترے لعل 500 روپیہ اونکوں ڳݨ ݙتے، اوں اپݨے بوچھݨ دے پاند اچ ولھیٹ تے اندر وڑ ڳئی، ول ساکوں کوئی پتہ کائنی جو کݙے ڳئے۔ جہانو بادشاہ نے آکھیا، گواہو، اے جہانو بادشاہ دی سچی کچہری ہے، اے ایمانداری نال فیصلہ تھیسی، تہاکوں قرآن چا تے گواہی ݙیوݨی پوسی۔ ٹھیک ہے۔ فتح مند مولوی ول اٹھی کھڑا۔ اوں آکھیا سئیں، اللہ واسطے میݙا فیصلہ جیڑھا جہانو بادشاہ تھی ڳئے۔ ٹھیک ہے۔ انہاں قرآن چاوݨ تے تیار تھی ڳئن، تاں اے چاؤ ڳئے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، فتح مند مولوی، ول امان تیݙے گھر پڄ ڳئی۔ ٹھیک ہے۔ او ہݨ واپس روانہ تھیا آندے، علی سوداگر گواہ گھن تے اپݨا روانہ تھی ڳیا۔ راہ دے وچ، رستے اچ ہک چھوہر ٻیٹھا ہووے، 10، 12 سال اوندی عمر ہووے، وچھے چراوے ٻیٹھا۔ ٹھیک ہے۔ وچھے چردے کھڑن، ٹٻی تے ٻیٹھے، ݙنڈکا ہک اوندے ہتھ اچ ہووے۔ او جیلے مولوی اتھوں آن لنگھیا، تاں اوں آواز ݙتی، فتح مند مولوی، تیݙا اڄ فیصلہ ہی کیا تھیا؟ ٹھیک ہے۔ اوں مولوی نے اڳاں پچھاں ݙٹھا، نہ نظر آیا۔ ول اوں دوبارہ آواز ݙتی، ایݙے میݙے ول ݙیکھ۔ اوں آکھیا، اوئے ٻال، توں کتھاں ٻلیندیں؟ میکوں تاں نہیں نظر آندا۔ آکھے، میں ٹٻے تے ٻیٹھاں۔ اوں ݙٹھا، اتے ٻیٹھے۔ فتح مند مولوی اونکوں ݙسیا، علی سوداگر دے حق اچ فیصلہ تھی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، نہ، نہ، فتح مند مولوی، اے غلط تھئے فیصلہ۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، بھئی غلط کیویں تھی ڳئے؟ بادشاہ نے فیصلہ کیتے، توں اونکوں غلط آکھیں؟ اوں آکھیا، بالکل غلط تھئے، بادشاہ غلط کائنی، فیصلہ غلط تھی ڳئے۔ ٹھیک۔ توں واپس ونڄ، جہانوں بادشاہ کوں آکھ، او بادشاہ ٻیٹھے اتھاں جنگل دے وچ، اوں نے میکوں واپس بھیڄے۔ اگر اے فیصلہ تیݙے کول صحیح نہیں تھیندا تاں میݙے کول آ، میں تیکوں فیصلہ کر ݙیواں۔ ٹھیک ہے۔ آکھے، ٹھیک ہے۔ او پچھاں بھڄ پیا۔ کچہری برخاست تھیندی پئی ہئی، پڄ ڳیا، ہتھ جوڑ تے عرض کیتوس۔ اوں آکھیا، اوئے مولوی، ول کیوں آ ڳئے؟ اوں آکھیا، سئیں، ایویں ہک ٻال ٻیٹھے ٹٻے تے، وچھے چردے کھڑن۔ تے اوں آکھیا جی بھئی جہانوں بادشاہ کوں آکھ فیصلہ غلط کیتے۔ ٹھیک ہے۔ اینکوں صحیح کر، نہیں تھیندا تاں میݙے کول آ، میں صحیح کر۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، بھئی قرآن دا فیصلہ تھئے، اونکوں غلط کیتی کھڑے، اوں ٻال کوں، وچھاں چراوݨ والے کوں سچا کیتی کھڑے۔ مولوی، تیݙا دماغ خراب ہے۔ صحیح۔ وزیر اٹھی کھڑا، اوں آکھیا، جناب، ترائے لال 500 روپیہ جیکوں دھکا لڳا پئے، ہک لال ستاں بادشاہاں دی اوقات رکھیندے۔ صحیح۔ ایندا دماغ صحیح ہے؟ صحیح۔ ایندا دماغ صحیح کائنی۔ صحیح۔ آپاں ایندے نال چلے ونڄوں ٻال کول، اتھاں ٻال نے کیا فیصلہ کر؟ ݙیکھدے ہیں۔ فیصلہ جیڑھا تساں کر ٻیٹھے وے، اوہو ہے۔ لیکن ٻال کول ویسوں، اے مولوی خوش تھی ویسی۔ صحیح ہے۔ او آکھیا، ٹھیک ہے بھئی، ہر کوئی کھنڈدا پیا، ہوں ویلے مطلب ہے کہ بادشاہ تے وزیر گھوڑیاں تے چڑھے تے سارے اݙے ہی ٹر پئے، ٻال ݙے ٹر۔ ٻال ݙے۔ ٹھیک ہے۔ اتھاں کر جیلے آئے نا سئیں، اوں ہک کرسی ایݙوں ریت دی ایویں بݨائی، ڈھیری، ہک ایݙوں بݨائی، اوں سئیں آکھیا، جہانوں بادشاہ اتھاں تشریف رکھو۔ صحیح۔ وزیر اتھاں کراوے۔ صحیح۔ بھئی ڳالھ ایویں ہے، تہاݙی اجازت ہووے تاں ول فیصلہ میں کر ݙیواں۔ اوں آکھیا، سئیں ساݙے کول تھیوے تاں ول تیݙے کول کیا کرݨ آواں؟ صحیح۔ وزیر نے بادشاہ کوں سمجھایا، اینکوں دڑکا نہیں ݙیوݨا۔ صحیح۔ اینکوں پیار نال، مطلب ہے کہ ٻال کنوں پچھݨے، اے کیا ٻولیندے؟ صحیح۔ اوں آکھیا، بادشاہ آکھیا، بھئی ڳالھ ایویں ہے، فیصلہ اساں تاں کیتے اپݨے ولوں صحیح، جے تہاکوں غلط لڳدے تاں ول اینکوں صحیح تساں چا کرو۔ صحیح، صحیح۔ اساں تہاݙے کول آ ڳئے ہیں۔ صحیح۔ او سئیں چھوکرے نے آرڈر ݙتا، جانو اپݨا فتح مند مولوی، اے ٹٻی دے تلے ہک دیرہ ہے، اتھاؤں دلا پاݨی دا چئی آ، تے مٹی دے استاوے ہوندے ہن۔ صحیح۔ او استاوے ݙو ترے چئی آ۔ صحیح۔ تے تساں جہانوں بادشاہ اپݨے وزیر کوں بھیڄو، علی سوداگر کوں سݙا گواہ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ او سئیں پاݨی گھن آیا، او بھنا وزیر ڳیا تے علی سوداگر او سئیں ٻیٹھے ہن، اتھاں گپاں شپاں لائی ٻیٹھے ہن۔ صحیح۔ تے پڄ ڳیا وزیر۔ صحیح۔ اوں آکھیا، بھئی بادشاہ سݙیندا۔ اوں آکھیا، بھئی ول ساݙے تے کیا سختی آ ڳئی؟ اوں آکھیا، بھئی ایویں ڳالھ ہے، جنگل دے وچ ہک ٻال ٻیٹھے تھیا تے ہوں نے سݙ گھدے بادشاہ کوں۔ صحیح۔ وزیر سئیں اتھوں کر گواہاں نال سئیں، او ہی آ ڳئے، او ہی آ ڳئے۔ جہانوں بادشاہ کوں پچھا چھوکرے نے۔ جہانوں بادشاہ، فتح مند مولوی، علی سوداگر، ترے گواہ، اے پنجے فریق اتھاں موجود ہن؟ اوں آکھیا، جی سئیں تیݙے سامݨے ہن۔ صحیح۔ اوں آکھیا، اپݨے وزیر کوں آکھ، اتھاں کر 1 ایکڑ ہٹواݨا، اتھاں ونڄ تے اول ہتھ بݨا تے انہاں کوں ڈھک ݙے۔ ٹھیک ہے۔ او سئیں ڳیا، اتھوں کر او ݙنڈکا ٻال والا چاتی ڳیا، اوں ونڄ تے اتھوں لیکا چا ماریا انہاں دے ٻاہروں، ادھ اچ انہاں پنجاں فریقاں کوں کھڑا تے آ ڳیا۔ ٹھیک ہے۔ جہانوں بادشاہ نے پچھا، ہاں بھئی؟ اوں آکھیا، سئیں انہاں کوں ڈھک ݙتے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، فتح مند مولوی کوں کڈھ۔ ٹھیک ہے۔ فتح مند مولوی آ ڳیا، اوں ٻال نے اوندی عدالت شروع کر ݙتی۔ ٹھیک ہے۔ جہانوں بادشاہ نے اجازت ݙتی، اوں نے پچھا فتح مند مولوی، ہاں بھئی کیویں؟ او ترے لال 500 روپے کݙوں آندا وے؟ اوں آکھیا سئیں ایویں میں علی سوداگر نال قافلے نال ڳیوں، ایویں میں امام مسجد بݨیوں، ایویں بادشاہ نے میکوں انعام کیتا، میں علی سوداگر کوں ݙتا۔ ٹھیک۔ اوں آکھیا بھئی تیں انہاں کوں ݙٹھا ہا، ݙینہہ ہئی، رات ہئی، کیویں او صحیح ہن، غلط ہن، ساری کجھ تصدیق کر کے او سئیں فتح مند مولوی کوں آکھیوس، اے استاوا پاݨی دا چا گھن۔ صحیح۔ تے ایں پاسے لہہ ونڄ ٹٻی کنوں تلے۔ ٹھیک ہے۔ اوہو جے لال بݨا تے گھن آ مٹی دے۔ ٹھیک ہے۔ جیڑھے تیکوں بادشاہ ݙتے ہن۔ ٹھیک ہے۔ او چلا ڳیا۔ اوں ول سئیں آواز ݙتی وزیر کوں، آکھیا بھئی ونڄ تے علی سوداگر کوں گھن آ کلھے کوں۔ ٹھیک ہے۔ علی سوداگر آ ڳیا، اوں آکھیا، ہاں بھئی فتح مند مولوی، ترائے لال 500 روپیہ تیکوں ݙتا؟ اوں آکھیا، جی ہا سئیں۔ اوں آکھیا، ول تیں اونکوں کیݙے کیتا؟ او تیں ݙٹھے ہن بھئی صحیح ہن، غلط ہن، ساری تصدیق کر تے۔ اوں ٻال نے آکھیا، کیݙے کیتے؟ ٹھیک ہے۔ اوں آکھیا سئیں، او گواہ توں پچھا ونڄ۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، توں ایویں کم کر، استاوا پاݨی دا چا گھن، ایں پاسے چلا ونڄ۔ ٹھیک ہے۔ اوہو جیہے ترائے لال بݨاوا جیڑھے فتح مند مولوی ݙتے ہن۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ او چلا ڳیا۔ اوں آکھیا، 30 گواہ گھن آ وزیر۔ گواہ آ ڳئے، انہاں کوں پچھا، ہاں بھئی علی سوداگر، او ترائے لال 500 روپے کیݙے کیتے؟ ٹھیک ہے۔ اوں آکھیا سئیں، علی سوداگر گھر آئے، ساکوں سݙیسی۔ اساں مطلب ایندے نال ڳئے ہیں، ترائے لال 500 روپے چا گھدے۔ اوندے گھر والی کوں آواز ݙتی، ٻاہر نکل آئی ہے، او ڳݨ ݙتن، او کپڑے دے پاندے ولھیٹ تے اندر وڑ ڳئی۔ ول ساکوں پتہ کائے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ڳالھ سݨو، نہ میں تہاکوں قرآن چواواں، ٹھیک۔ نہ تہاکوں مسیت اچ وڑاواں۔ صحیح۔ اے ہے کہ ترائے لال 500 روپیہ جیلے چا تے ڳئے ہوئے، تساں او لال ݙٹھے ہن؟ ٹھیک۔ انہاں آکھیا، جی اساں ݙٹھے ہن۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، استاوا پاݨی دا بھر گھنو، ہیں پاسے چلے ونڄو، اوہو جیہے لال بݨا۔ ٹھیک ہے۔ جیڑھے فتح مند مولوی دے گھر ݙے آئے وے۔ ٹھیک ہے۔ او وی جیلے ٹٻی لتھے نا، ہک ٻئے دے منہ دو ݙیکھݨ لڳ ڳئے، بھئی لال کائنی ݙٹھے، ہݨ کیویں تھیوے؟ او ہک جیڑھا زیادہ سیاݨا اوں ٻولیا، اوں آکھیا، کیڑھا کنڈا لائی ٻیٹھے تاں تلیسی۔ بھئی گھٹ ودھ کائنی، اے تاں سݨدے ہن، بادشاہ، ستاں بادشاہاں دی ہستی ہک لال رکھیندے۔ صحیح۔ اے اتنے قیمتی لال ہن، تے جے اے وی گھٹ ہویا، 5-7 کلو دا تاں ہوسی۔ ہوسی۔ ہاں۔ صحیح۔ انہاں سئیں ایݙے ایݙے لال بݨائے، فتح مند مولوی آ ڳیا۔ اوں آکھیا، جہاناں بادشاہ دے اڳوں رکھو اتھاں۔ ٹھیک ہے۔ رکھے، اوں ٻاہر لکیر مار ݙتی۔ جہاناں بادشاہ، اے فتح مند مولوی دے لال آ ڳئے، ݙیکھو صحیح ہن؟ انہاں آکھیا، جی ہاں۔ علی سوداگر آ ڳیا۔ اوں آکھیا سئیں، انہاں کنوں ایݙے وکھرے اے لال رکھو۔ علی سوداگر دے لال ݙیکھو سئیں، جہاناں بادشاہ، صحیح ہن؟ جی ہاں۔ گواہ آ ڳئے سئیں، او ایݙے ایݙے پنے بݨے ہوئے سئیں۔ او جیلے انہاں رکھے تاں جہاناں بادشاہ خود حیران تھی ڳیا۔ ٹھیک ہے۔ اوں اوندے ٻاہروں لکیر ماری تے جہاناں بادشاہ، ہݨ عدالت تہاݙے کول۔ ہاں، اے گواہ ہن جیڑھے اے گواہ ہن، اے لال آئے پن، اے گواہاں دے لال۔ جس ویلے فتح مند مولوی دے گھر لال ڳن، لال کیوں پھٹ ڳن؟ ہاں، صحیح ہے۔ فتح مند مولوی کول لال صحیح، علی سوداگر کول لال صحیح۔ اے گواہ گواہاں دے نال جس ویلے فتح مند مولوی دے گھر ڳن، لال پھٹ ڳن، کیوں پھٹے؟ ٹھیک ہے۔ جہاناں بادشاہ ٻولیا، او جھوٹے گواہ ہو، جھوٹے قرآن چاوݨ والے ہو، اے کیا تھی؟ لال تاں اے ہن۔ صحیح۔ انہاں آکھیا، سئیں ساکوں گناہ معاف ہووے، تاں اساں 500 روپیہ گھدے، گواہی ݙتی ہے۔ لال اساں کائنی اوندے گھر پڄائے۔ ٹھیک ہے۔ لال ݙٹھے کائنی۔ ٹھیک ہے۔ علی سوداگر کوں آکھیا، ترائے لال 500 روپیہ ہیں ٹٻی دے اتے اتھائیں وصول کرو۔ صحیح۔ چھوکرے نے آکھیا۔ صحیح۔ جہاناں بادشاہ، اتھائیں ٹٻی تے۔ صحیح۔ اوں سئیں اپݨے وزیر کوں، او گواہاں چوں بندہ بھیڄا، نشانی ݙتوس، ترائے لال 500 روپیہ آ ڳئے۔ اوں آکھیا، اے ترائے لال 500 روپیہ فتح مند تیݙا وصول تھی ڳئے۔ اگر اینکوں جرم معاف کریں تے اے گھر ونڄ سڳدے، نہ تاں اینکوں عدالت اجازت ݙیندی، اینکوں ڈھکو۔ ٹھیک ہے۔ ایں 420 کیتی ہے، اینکوں ڈھکو۔ ٹھیک ہے۔ جہاناں بادشاہ نے پچھا فتح مند مولوی کنوں، ہاں بھئی؟ اوں آکھیا، میں اینکوں اللہ واسطے معاف کیتا۔ ٹھیک ہے۔ اے میرا بچپن توں دوست ہے، اوندے کولوں ہک کمی کوتاہی تھی ڳئی ہے، میں اینکوں معاف کیتا۔ ٹھیک ہے۔ اے میرا سردار، علی سوداگر گواہ گھن تے اپݨے گھر۔ صحیح۔ فتح مند مولوی لال 500 روپیہ گھن تے اپݨے گھر۔ بادشاہ تے وزیر اپݨے گھر۔ بادشاہ کہندے، وزیر، چھوکرے نے اڄ 20 کیتی۔ ٹھیک ہے۔ سݨ سئیں۔ ٹھیک ہے۔ چھوکرے نے اڄ 20 کیتی ہے۔ سݨ سئیں۔ اے ڳالھ دا۔